السلام عليكم ورحمة الله وبركاته. أجاكم موضوع ماذا خطأ يشم. أتمنى موضوع يبقى بجينا شنو نقول ده فايدة لو بقول يوم متقولير يبقى تو استفادة فايدة بقول يوم متقولير. الموضوع كوشش قولي بدار الزنور زاني بالله حتى أرى الكومر هنا فضايح نوفن دائما في الطب وصر يعني رجع كم مثال دي مثلا يديك هلا فرضا الزنة بياغورر بوانر إنت مش لح تشلع في هندية عريس بوني إنت مسرح الماضي إتر بولا ودر كوشم ماضي إتر بولا ودر إيه تو مش لح في هندية ري جاهز يري تودلي كان لايبو ويتهبو ده بيو ده مهر دي ده بدلي ده في النهاية كوشم ماذا يديتي غورة دوتنا سوانو ديبو أكيد ديبو نو طيب الزونة عندي لحفلة جوجي ده حفلة عائلية جوجي ديري تزودي تر عائلة تايلا لو شو زودي تارد دلي تتكين لابو तो बाजी तर नोसिनो मो ना जान ना पहचान पता नहीं कहां से आ गया मेहमान एन होबो ना हसीबो مثل दियानो एने طيب इन केला दीदो खोयई आरा देशियान उम्मद अल्हम्दुलिल्लाह حقوق دي قانون देश उम्मद माना नफाले अल्हम्दुलिल्लाह देशियान उम्मद कमा दिए माना सलाफिरा गरीब अल्लाह اختيار दिए شندو غارتاري لو فريفان غوري دي حكومة حرك دهتو عرارب حرية دي بود أجانب رندي لحرية نو دزة حرية وعرار دي الحمد لله ما شاء الله الله يا مالك بجنر التوفيق دوك بهتر صحة مدى راكوك أسدي بره زي قدي ترى الله جنو نصيب بروك دشيان مدى زدوم ملوك زي قوي نو أسدي بيو الحمد لله ما يقصر معانا لكن دشيان مدى عارر خدون دشمنو أسه زينة دينا فرد برداشگري نفرد ده قومي بارك الله يدون خير قرر قومي بارك الله يدون سايزارن خويري طيب يوم الوطن مدى ترار فوندي غاري هزاير زوتي صدر بدر قول لي ترار فوندي زوتي وزاد دي لي ترار فوندي زوتي تفحيد قول لي ترار فوندي زوتي زدور خوشي غرافريات طرب بيش قول لي إترى تفاهم قرر إترى فوندي ردو عقاب در رسميا لما يدي يوم الوطني مدى نقول له اندل عقاب ين حلال ما دي ترر فوند الله تيدو زودي عرر فوند دي زودي اندل كوروغوي وتما هرديه نكاته گوجه تركوش كم مدى توزايره ناصر فن نويبو توزايره سنور تربيديو حرفن نويبو زي ترر يوم الوطني زي ترر ادرا خوشي بانوك तुम्हारे एडियर मवालिद माफ मुश्किला तुम्हारा रे यौम الوطني ना बनाइए नो हो तुम्हारा ये यौम الوطني बनो ولكن حدود له ربانو زين كي الزنر بيام مد تو ضيف الله زيوس خوشي بنيوس ايجيوس گوي الزنر خوشي مد تو زيوس مشاركه گجوس ايجيوس گوي لكن خوشي بنيتو زيوس ديد وتر خوشي ده حريله بر کوشش نو گجو وتر بيديو حريله بر کوشش نو گجو تورا يوم الوطن النلور غاري كان هذا يوم ما في مشكله عندي لا غوري هازوز عندي لا نكي حكومه تورا ره دي فرفان ادشر منجد دكيله اوي محترمين فندره بالا تربيه دو وفوتن ان نغجو وغفر فجي مراهقه سي تورا سمدن دي لا نغوريس ما نغورو خوشيره خوش دي لا غوري بانو خوشيره ارزونرگين حريلودن دي لا غوري نبنيو نيزو سمع نيزو خراب غوري نفليو زين كبر فران عرب بطرو انديلا دكي دنديلا منشر بطرو يده عرا مدينة مشوار مكتم ده دورت شبش غندا اقال تقال فيندي شماك تماك فيندي اره فانا دوي كلاس نوف اره تيه شماك تماك فيندي اقال تقال فيندي تيقو دور بودو انديلا غوري صلي عردين تفتيش امده وزارة النقل حاجس مجّي فوله بدو بليتاجي أوراق مجّي رخصة بيجي مجّي ما غير صاحب هذا غوري يرس ورق قدر فلي سوارق قدر يره هذا تتكسي سالو ده تربط له هذا يعني تدشنيكي توين بعدير زود ده
حقيقة في الحيدين دي لهطا هدي تي تورا يوم الوطن تورا مواليد وشيدا ناي تورا ناي غلط نهور بانو خوشي بانو هم دي لغوري زن دي لغوري ارزونو تو فصل لاغفان ارزونو الخوشي مد تو خوشي بانا يره مشاركه اوي تدش تو يدير مواليد تطير تعبئه نتكيليو بطاقه احوال نتكيليو اوي تدش تر حقوق حكومه ترى نهدكي تو اجنبي عارف ما تنبانش حكومه خونو زغمد نهدكي خونو اجنبي يوم الوطني نبانيو ارو حكومتي انا ما خوشي أو باكستاني نبانا سعودي مدى يوم الوطني بنغالي نبانا برماوي نبانا رارر عندي الاندونيسي ترى نبانا أن دشت تشيد منجا بانا دنونه ترى كسو هنا نهوكيا نظام لو بانو زندي لفاريبين دي لبانو لكن أرضنا بيدي حرفان نازيو يارر كومر فوان هدون غادي غانور عينا غطي غوري بلايبو عالم انتوكال لاغايبو في صدو اونتو عندي لاغوري غادي غاغوري بو ود بدو فون ليره مسابقه ديبو كوي زيدم مونو هويد غادي تي اگر زحمه غوري فلايبو كغفل غوري بو كان نوتر بافد دينا دشد دله ينو جو بيان خونيك غردل مانا غرو تو اكزون الله بولي دوجن خراب بو اجد تومر هودكي بانوشي دا ناي حيل تومر ان هفن تومر هونميك مشاركه دا نوين هفن خودون اسدنا نه اكمغان بلا غروب ديا تارا سالي بيدي لو بڑا لو فوان لو ايته توب سلي دا اخضر بيدي عبايه فين دا اخضر فوان دا شغل انتو اخضر غري بلا انتو ابيض غري بلا فوان دا خود دكيل تومر كي هبا هبرنه ايته غابت تو نيليرا تكيا يوم الوطني فيدي این خوشی بانود دنو این فضیحه گرد دی این طور تو جوکر بانا ولیوز دی خوشی بانا فورر بانو هنی که طور مانا نگریبو نه مانا گریب نه ارزنا مانا گریبو نه حکومت مانا گریبو هنی که مانا نگریبو شند گری مؤدب احترام السات بانو تفحیط نگجو گاڑی لڑر فیڈر نگجو ترى این گلیو دشر یوم الوطنی زیبو این نگلیو زیبو لكن هون ميكزا فربو فون لبيو حدي كما زو بيو حدي كغر سفركو حركن زغ زيازا بي امد فوندور ادب السات اخلاق السات ركو اندي لا غورونا اندي لا منظر حكن دكيله تورر اونغني حصرت غورتي ترتدنونا مجال نتاكيبو تورر كسو والله ترى كل سنه يوم الوطني بعد ادون مجانا لي ملاحظه لي اربطنا على كومورون لي خدونا هشكرا غوري هو والله هذا دشنا ده كوم هدون سايا هدون أرد دشم مدا أير بيكاري كل كن غورر كي الله مجال كلا دي باتوارا عندي لا غوري بالله توت الله هر أقوى بايرو هدي هر أقوى بنين درو هدي عار حتى فنت ممكن تورا تقوم نلاقي بو يوم الوطني بنا بعد عندي لا غوري زندي لا غوري أرزنو تو فصل لاقفن خوشي هدي با خوشي مدا مشاركة غوري با لكن هدوت نفريو أقوى حد ركوز الدور تورا فاريبا دشيان مدن عرارس الدور محبت كرو محبتيان غورفن لايك ركو فطي بر ملاحظات ندو أرزونورا خطا فعلا بالله أرزوتنيار خطا زهن كتو دوك لقيد اعتذر منكم الجميع. السلام عليكم ورحمة الله وبركاته.